ڇا ڪيون؟ سچ ٿا چئون ماڻهو ٿا ڪاوڙجن، چپ ٿا ٿيون ته اسان ملان حرام ٿا کائون. ڪاڏي وڃون اسان پاتائون اچي. همراهه کي ٻن ڪلن جو ڪڪڙ وٺي ڏيو زال کي، چي خيال ڪجان مهمان اچي ته ڪهنداسين. هوء پئي ٻوهاري ڏي، آيو جو ٻلو ته ڪڪڙ کڻي. گهڻئي ڀڳيا ٻلي کي ڪٿي؟ ڏونگري کڻي بيٺي، چي ٻلو لوڙهي مان نڪري ته ڏيانس ٻرو. ڪڪڙ ته هونئن کائي ويو، مڙس ته ماري. جيئن ٻلو نڪتو ڏونگري ٽس ته ٻلو بولاٽي ڏي ڪري پيو، کڻي ڪاتي ٻلي کي. ننڍيون ٻوٽيون ڪري ڪارو مرچ وجهي تيار ڪري رکي. پٽ رات ڏسي ويٺو ته امان چري آ ڇا؟ ڇا پئي ڪري؟ مڙس اڳ آيو، ماني اڳيان رکي پاڻ پويان ٿي بيٺي. پٽ کلي بيٺو ته پڙهيو چو ڇورا! کلين ٿو ڳالهائين نه ٿو؟ چي ڳالهايان ٿو ته امان ٿي مار کائي، چپ ٿو ڪيان ته بابو ٿو ٻلو کائي. گاڏي وڃان مان اچي وچ ۾ ڦاٿو آهيان. اسان ملان به ائين وچ ۾ ڦاٿا. هڪڙا چون علي ڪو ڪونهي مڃيندي، اماما ڪو ڪونهي مڃيندي، پيران پير ڪو ڪونهي مڃيندي، ڀٽائي ڪو ڪونهي مڃيندي، پڻهين ڪو مڃيندي نه. اسان ڀٽائيء جا نوڪر، قلندر جا نوڪر، سچل جا نوڪر، عليء جا نوڪر، عليء جي اولاد جا نوڪر، شهيد ڪربلا جا نوڪر، مٺي محمد جا نوڪر وري پيران پير جا به نوڪر. سبحان الله. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو سبحان. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. ڏسان ڪو منڪر ته ڪونه آيو آ. پيرن جو پير آ محبوب سبحاني. پيرن جو پير آ پيرن جو پير آ پيرن جو پير آ محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. جنهن ڄائو ٿورو وڏو ٿيو پنهنجي ماء کي چيائين اما موڪل ڏي ته محمد جو قرآن ته پڙهي اچان. ماري ٽيم ڪونهي نه ته مان ڏيڍ ڪلاڪ پيران پير.